اندخنی دی دینا پاستا اندخنی دی قتل گونا مروڑی گل رستی دی یا روشا روشا خوری خوری دا پخلی شویوان تالا اوڑی مزامنو جنازی دی صورت مولا حسین خوتا جنگ ندی وار دیواری وای یا تو درلی بگش بینر بملیدی ودما گرانی خوری ووسی واخلص بین مخنا پا جوکا یا اوسی واخلص بین مخنا پا جوکا شوی پا کیرا توری خوری دپراتی دی یا خاشوا خاشوا ورورا سارا خپال شوا تو خویون مومن لی نظرنا دی موویل وڑکی دوار جان بوا نکی یا موویل وڑکی دوار جان بوا نکی شکر سپینی خلی وینو سر اسری دی یا وڈر نشولا تو زمن دیر میرانی ہوا سوئی کڑی مقابلی دی موویل حسن سلور ومو نچکی وائی یا خدی خدی زواری شنشنی دی فریاد وکوی وکربلا کی ڈیرہ ستڑیا حسین متمیان حسین دا اتم شپا دے علی اکبر سی منصوبہ دے علی اکبر کلمور نجان تتللو گرانی مورزان سے نگدی کوئے درولو زویا نوی ساری کی میدان تا خوروانی و اکبر پتسانگ مخنا خجابونا کبیات سا پتسانگ مخنا جبنا کا بیان سا لال کرار مور پر یادنا کا بیان سا آئی تا ودا دم ارمان و پورا نشو یا تا ودا دم ارمان و پورا نشو یا نن پسار ود
شالونا کبیاڅا دستور درنی وکم دواړه سترګې درنی تورې کوم اکبره یا دواړه سترګې درنی تورې کوم اکبره یا په نکریزو سره سره لاسونه طبیعت اسکولا توب سی وکا یا ما خوریت الاسکولا توب سی وکا یا نن کبل مرسل مناک بیسا تو ګران مور یم اکبر خپل مخ د یو مور تر څرګان کا یا خپل مخ د یو مور تر څرګان کا نن پورا د مور سوالونه کا بیا شناکا یا خلی مخنی امباری زل پشناکا یا لگ سرگان دماغ خلونا کبیاتا تخوروانی زویا اکبر دوروریز ملی دلی وای صدمو کور دنمو رغلی وای مدینی خزی موترت لالای یا لیلا لیلا نمگور خود مبارک شای یا ومتمیانو اکبر گلا وکاو ومتمیانو اکبر گلا وکا شیرین بابوتا یدا کسا وکا ای کم همزولی دمختراشی یش اکبر دیر دیر سلام ویل دے اکبر پخمید وڑا خورد دیرتگی یا پخمید وڑا خورد دیرتگی خور پلاس و بوجمونکا بیاتا والخوار وقت دتا پا انتظار دے لگ سرگان مختی دندونکا بیاتا یا